زينا انه زينا زقربلكم ناصنت برهي برستاتو خفلم كولج حكمنا سنة فلتات أوروتا طعنان أوروتا 471 تمهارو بديجرين دبلومانا مريقوم آمنو الصباح حقاس طعنا طريت نموحاس كتابة تخيدوم بريزيدنت فنزويلا مس بايتا أمر رجعها قروب استأساسر منقست أمريكا نزوصنو حدش إقادا كونينوم هندي قبل على هجرو هندبتها متقعتن مخفات تدالولا كبل منقستي باكستان كسيسوم أب أفغانستان بزقات أمام فنجار بومبا بوحدو 15 قلعو ميتوم حبريتا كام منستر طعنام أبزوا مأكلات زركب موشب مأكلات تمال 19 تحساس بستجبرن ناي لابوراتوري مرمراتات 13 زيجاتات بكورونا فيروس ملكفهم ترجاجيتهم اتهم زيجاتات 4 أبز حلف قنيات بتشارتر نفاريت كاب أوغندا استمرسون أمو شبي مأكلات تتصنحون كقانون كلو 9 دما زخون ناي مجشا تاريخ كم زيبلهم كاب أسمرهم وحزي كاب إثيوبيا السودان جيبوتي يمنن بمريت بحرن بفنو زملسو زيغاتات سلازي قارصه زاغيتنا بإرترا ناي استملسو زيغاتات دمر قصري 26893 بصحيلهم اذا خمسي لنكلو ات فيروس ترخيبهم اب هوسبيتالات زبا ماكل تعاقبهم حكمناو كنكن كغبرلهم زصنحو 8 زيغاتات حاويم ننا بيتهم تفانيم بزمسرت اب إرترا طقلالا قصري بكورونا فيروس تلخفو زيغاتات كساب لومي 754 بصحيلو 580 كاب زيهم بستقبلهم حكمنا وخنكن حاويم استفانو كقانون كلو 174 دما جينا اب هوسبيتالات تعقيبهم يركبوا منستر طعنا 19 تحساس 2020 كولج حكمنا سنة فلتت عنان أوروتات تمالي 19 تحساس أب قصر يونيفرسيتي أسمرا أب استخايد سنسرعات 280 بديجري زودو زركبوم 471 تمرقتي أكاديمياوي عام 2019 أمرقوم اتهم بديجري استمرقوا 8 بحافشاوي حكمنا 32 بحكمنا سني 5 بسنة مدهانيت 38 بهزباوت عنا 31 بكلينيكاوي لابوراتوري 11 بحكمنا وعيني 25 بحافشاوي نرسين 3 بنرسنا أمرو 3 بنرس حكمناوي مدنززي 5 بنرس مولدان 3 دما بنرس كنكنيم تمرتهم زازيمام بدبلوما استمرقوا 291 دما 15 بتكنيشان حكمنا سني 23 بتكنيشان لابوراتوري 23 بفيزيوثيرابي 10 بتكنيشان راجي 81 بحافشاو نرسن 29 دما بتكنيشان فارماسي زودو يم دين كولج حكمنا سنفلت عنان أوروتا دكتور يمانسيم أبتيك قطعتات مكلخال كوفيد 19 زمال أسنا سرعة أبزس معقل اتو كولج معرين بقعنا قلقلت حكمنا أم هاب زنطفو بقبرن كل حسابن زبسلو فيات سميات عنا أم فراي كم زركب قليزهم كولج حكمنا سنفلت عنان أوروتا بوهدت كل سنفلت عنا أسمران كولج حكمنا سنن أوروتا زقام خينو كولج سنفلت عنا أسمرا كابز مسرت 4 كلتنت بشوعات ميتايت بديجري استمرقوا زركبون بتغلالا 14 كلتميتن تمهارو بستفلالي عودة حكمنا سنفلتتن بديجرين دبلومان كمرقن كلو كولج حكمنا سنن أوروتا دما 408 تمهارو كابزيوم 28 بدحر مرقا عودتات حكمنا هزانات مطبحتي مهتن حرسن تنسن 329 بحفشاوي حكمنا 51 دما بحكمنا سني كم زمرقه دكتور يمانسيوم ابرهيوم أبت سنة سرعة تساتفو وكلتي تمرقتني إرينا بزهابو حبريتا نأقدا سنة تستمرقوا له عودتات أمو حست عنا حبرة سبن مدبات انتقت هاقرن بمتقاس نظام هرو هزبن منقستن بتوفاينات كقلقلو زلوم دلونت أرقاقيتهم أبت أقاتامي بتمرتهم تقبلالتان زرعي تمهارو أفلط أتوهيبهم نايلو معامة تمرقتي وسيحكا كل سنة فلتات عنا أسمرا شحن جعتميتن سوسان بديجري كل تشحن 599 دما بديبلوما كولج حكمنا سنن أوروتاون بتمساسالي 520 موياويان حكايم كم زمرقوا سنداتهم ينتصر أمنو الصباح حقاس عنا طريت نموحاس كاب 10 تحساس بستخايدو فريد نكبتي تصرف رومين أغلبات دمات حمام عبود كلبي كتابة توهيبهم بتي ب 16 سمويا أب 17 نقطات تتسلسل مدب أستات 18 شحن 400 كابتن لعلي 900 أغلبات كم تاخطبو وكل إيرينا أب توفرين استساتفهم مياويان بموكاس أفليتهم أم حضرت خبابي بزعبات وفرين استوهب حبريتا أم التحللاف دخمت كم زنبورو مستقصة بيت صحفة منستر حرشة أبتن أسبا حرستوتن ونن تطريتن بسب مويا زي تأززلهم مدحانيت أب تريتن زراتن كامت كام قطبو أزخاخيروم
ኣብ ዞባ ዓንሰባ ሓኪም እንስሳ ኣቶ ተክለ ሃይማኖት ሓጎስ ብወገኑ ኣብ 2017 ብብዝሒ ተራእዩ ዝተነበረ ሕማም ፍሮማይ ብጻዕርን ኣበርክቶን ሚኒስትሪ ሕርሻን ተሳትፎ ሓረስቶትን እናቆልቆለ ይመጽእ ከም ዘሎ ብምጥቃስ ኣፍልጦ ወነንቲ ጥሪት ኣብቲ ሕማም ክብ ብምባል ሙሉእ ብሙሉእ ንምቁፅጻሩ ይስራሕ ከም ዘሎ ሓቢሮም ወነንቲ ጥሪት ኣብ ዝሃብዎ ርእይቶ ብነጻ ዝውሃብ ኣገልግሎት ክታበት ኣብ ምውሓስ ጥዕና ጥሪቶምን ምስሳነንን ጽቡቕ ውፅኢት ይርከቦ ከም ዘሎ ብምግላጽ ነፍሲ ወከፍ ወናኒ ጥሪት ኣብ ዝተሓበሮ ቦታን ግዜን ብምምጻእ ጥሪቱ ብኣጋ ከኸትብ ተላብዮም እዚ ድምፂ ሓፋሽ ኤርትራ እዩ መንግስቲ ኣሜሪካ ምስቲ ኣብ ምጅማር ናይ ዝወርሒ ዝተኻየደ ባይታዊ ምርጫ ቬኔዙዌላ ብዝተኣሳሰር ኣብ ልዕሊ ሓደ ኩባንያን ክልተ ውልቀ ዜጋታትን ዝወሰኖ ሓድሽ እገዳ ፕረዚደንት ቬኔዙዌላ ኒኮላስ ማዱሮ ብትሪ ኮኒንዎም ቤት ጽሕፈት ግንጃ ኣሜሪካ ብ18 ታሕሳስ ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ እገዳታት ሕሳባት ዘደስክል ከምኡ ናብ ኣሜሪካ ከይገሹን ምስ ኣሜሪካውያን ርክባት ከየካይዱን ዝኽልክልን ከም ዝኾነ ኣፍሊጡ ኣብቲ ብፕረዚደንት ኒኮላስ ማዱሮ ዝምራሕ ፖለቲካዊ ሰልፊ ብዓብላልነት ከም ዝተዓወተሉ ዝተገልጸ ምርጫ እቶም ዝተኣገዱ ውልቀ ሰባትን ኩባንያን ናይ ምጥፍፋእን ምኽዋል ንዋታውን ገንዘባውን ደገፍን ከም ዝገበሩ እዩ ቤት ጽሕፈት ግምጃ ኣሜሪካ ኸሲሱ እንተኾነ ግን ፕረዚደንት ማዱሮ እቲ ስጉምቲ ነቲ ህዝቢ ቬኔዙዌላ ዘካይዶ ምርጫ ንምትዕንቃፍ ዓሊሙ ኣብ ልዕሊ መድመፂ መሳርሒታት ዘፍርያ ኩባንያታት ሃገሩ ዝተወሰነ ምዃኑ ብምግላጽ ኮኒንዎሎ ኣብቲ ልዕሊ 31 ሚታዊት ካብ ጠቕላላ ከድምጽ ዝኽእል ህዝቢ ተሃገር ዝተሳተፎ ምርጫ ብፕረዚደንት ኒኮላስ ማዱሮ ዝምራሕ ፖለቲካዊ ሰልፍን ምስኡ ልፍንቲ መስሪቶም ዘለዉ ፖለቲካውያን ሰልፈኛታትን ንልዕሊ 90 ሚታዊት ካብ መናብር ባይቶታ ሃገር ከም ዝተዓወትሉ እዩ ዝግለጽ መንግስቲ ኣሜሪካ ሓያሎ ሃገራት ኤሮጳ ደቡብ ኣሜሪካን ካልኦት መሸርክተንን ንመንግስቲ ፕረዚደንት ኒኮላስ ማዱሮ ወግዓዊ ኣፍልጦ ብምንፋግ ንመራሒ ተቃዋሚ ሰልፊ ኽዋን ጓይዶ ከም መራሒ ቬኔዙዌላ ኣፍልጦ ከም ዝሃብኦ ይዝከር ኣሜሪካን መሸርክታ ሃገራትን ኣብ ዝሓለፈ 4 ዓመታት ኣብ ልዕሊ ፕረዚደንት ኒኮላስ ማዱሮ ንሱ ዝመርሖ ፖለቲካዊ ሰልፍን ከምኡውን ጽላታት ጸጥታ ንግድን ነዳድን ዕላማ ዝገበረ እገዳታት ከም ዘጽንዓ ይፍለጥ ህንዲ ኣብ ልዕሊ ሃገሩ ሃንደበታዊ መጥቃዕቲ ንምኽፋት ትዳለው ከም ዘላ መንግስቲ ፓኪስታን ብ18 ታሕሳስ ከሲሱ ኣብ ሕቡራት ኢማራት ዓረብ ዑደት ዝገበረ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ፓኪስታን ሻህ ማሕሙድ ቁረሺ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ሃገሩ ንዝኾነ ኣብ ልዕሊ ዝፍጸም መጥቃዕቲ ዓጸፌታ ከም እትምልሰሉ ኣጠንቂቑ እቲ ላዕለዋይ በዓል መዚ ፓኪስታን ኣብ መግለጺኡ ሃገራዊ ማሕበረሰብ ነዚ ኣብ መንጎ ክልተን ሃገራት ተፈጢሩ ዘሎ ምትፍናን ብሰላማዊ መዳይ ንምፍታሕ ኣብ ዝግበር ጻዕሪ ሃገራዊ ማሕበረሰብ ተርኡ ክጻወት ጸዊዑ እቲ ፓኪስታናዊ በዓል ስልጣን ወሲኹ ህንዲ ብሕቡእ ምስ ቀንዲ ቀለስቲ ናይቲ ዞባ ዝበሃል ሃገራትን መንግስታትን ርክብ ብምክያድ ዕላማኣ ንምስማር ዘመተ ተካይድ ከም ዘላ ጽጹይ ሓበሬታ ከም ዘሎ ብምሕባር እቲ ምዕባለታት ኣዝዩ ሓደገኛ ናብ ዝኾነ ኣንፈት የምርሕ ምህላው ኣተሓሳሲቡ ህንድን ፓኪስታንን ኣብ 1947 ካብ ግዝኣት ብሪጣንያ ናጽነተን ድሕሪ ምጉንጻፈን ጥራይ ብጉዳይቲ ኣብ ክልተ መቂለን ዘመሓድሮ ዞባ ካሽሚር 3 ግዜ ኩናት ከም ዝገጠማ ጸብጻባት ይሕብሩ ድሕርቲ ኣብ ወርሒ ለካቲት 2019 ኣብ መንጎ ሰራዊት ክልተን ሃገራት ዝተወልዐ ግጭት ሰራዊተን ኣብ ዝለዓለ ተጠንቀቕ ከም ዝርከብ እዩ ዝሕበር ب18 ታሕሳስ ኣብ ኣፍጋኒስታን ብዘጋጠመ ምፍንጃር ቦምባ ብውሕዱ 15 ቆልዑ ከም ዝሞቱ ማዕከናት ዜና ንሰመዚ ተሃገር ብምጥቃስ ኣቃሊሐን በቲ ኣብ ምብራቃዊ ኣውራጃ ጋንዚ ኣብ ማእከል ዕዳጋ ዝተኸስተ ምፍንጃር ሁስያት ዝርከብዎም ልዕሊ 20 ኣብ ትካላት ጥዕና ተዓቒቦም ከም ዘለዉ ዝሓበሩቶም ሰመዚ ቁፅሪ ግዳያት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም ኣለዉ ሰመዚ ጸጥታቲ ኣውራጃ እቲ ሰብኣዊ ኽሳራ ኣብ ሞተር ብሽክለታ ዝተዋደደ ተፈንጃሪ ብምብራዕ ከም ዘጋጠመ እኳ እንተገለጹ ናይ ዓይኒ መሰኻኽርን ጉጅለ ጣሊባንን ግን እቲ ሓደጋ ቆልዑ ዝርከብዎ ተፈንጃሪ ናብ ዕዳጋ ብምምጻእ ክሸጥዎ ኣብ ዝፈተንሉ ከም ዝሰዓበዮም ዝሕብሩ ዘለዉ ኣብ መንጎ መንግስቲ ኣፍጋኒስታንን ጉጅለ ጣሊባንን ዝተበጋገሰ ዘተ ሰላም ብዘገምታ ይግስግስ ምህላውካ ይግለጽ እንተኾነ ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ዝካየድ ግጭት ግና ከም ዘይሓደ እዩ ዝሕበር ዝኸበርኩም ሰማዕትና ዜና ንምትዛም ኣርእስታቱ ክደግመልኩም
ኮሌጅ ሕክምና ስነ ፍልጠት ጥዕናን ኦሮታ 471 ተማሃሮ ብዲግሪን ዲፕሎማን ኣመሪቑ ኣብ ንኡስ ዞባ ሓጋዝ ጥዕና ጥሪት ንምውሓስ ክታበት ተኻይዱ ፕረዚደንት ቬኔዙዌላ ምስ ባይታዊ ምርጫ ሃገሩ ብዝተኣሳሰር መንግስቲ ኣሜሪካ ንዝወሰኑ ሓድሽ እገዳ ኮኒኑ ህንዲ ኣብ ልዕሊ ሃገሩ ሃንደበታዊ መጥቃዕቲ ንምኽፋት ትዳሉላ ክብል መንግስቲ ፓኪስታን ከሲሱ ኣብ ኣፍጋኒስታን ብዘጋጠመ ምፍንጃር ቦምባ ብውሕዱ 15 ቆልዑ ሞይቶም ዜና ኣብዚ ፍጸም